بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين. كم يتعنيهم حزب كريستيان حواتي إجزابير أملاخنا نزي عبي بعال نزي نبرخت سامنتي بز قبع كمتي بتكشياننا اتدليو يحلفنا حجر ما نبتزي زعبيه إجزابير أملاخ بعرفت نذكر العلات إجزابير أملاخ بخبري برهانو زقونا أفنان برهانو ذهبنا على سلزق عنا كبر مسجانا نعيخون بعبي دما رح سود عمات يكبرنا سلذي كم فارق زابير لهم معلتي حصر البلاء بزعبا كابتن إجزابير أملاخ فطرتاتو فطيرو زعرف الله نعرفت معلتي بتحد دما استسعرت معلتي كم فارق زابير كنرينا إجزابير مسترو قلت لنا مس كلها نخون نايت إجزابير سنة فؤاد هنالنا إشي لو معلت إجزابير نحردينا بناي ردية إجزابير بزعبا قدام سعور نشتي خنزار عربينا قدام سعور كنبل كلنا قداماي إجزابير على تسنبات فترة جميرو كسب عربي نمود داتا دك سبات فتيرو 20 كلتن فترة فتيرو زعرف الله معلتي سلازي سلازخونا أدم قدام سعور تيتبال نعرفت معلتي تبهيلا تتصوع إجزابير أملاخ كبزح جبرو زعرف الله معلت سلازخونت نعنا أدم نعرفت معلتي كتكون لنا نإجزابير سنة فؤادي خنا لنا سلازخونا بتكشينا بفلاي دما قدش إفريم سراو تايلو الله وداسيها لإجزتنا مريم نقولت أملاك زيت نبب بقلة قدامي تسنبت قدامي تسنبت يلصقي والله من تقدامي تسنبت بتكشينا بفلاي مصحف قدس انتايلو الله سنبت ببزح إن رخبة بمصحف قدس نزا قدام زي سنبت يلي تغصاي أبنت كنقلت إنها فادك زابير دحيرو دما انتايلو قدام سعور تخوينا تسعيرها منياتو أي هداويان قدام سنبت إلهم كخبروا خلوا كل تكبارهم يمزعرفوا بتكريستياننا جن نازي قريفة أنت إلى قدام سنبت نابز حمامة نابز تأمية نابز تأثرة تخدوا العلت سلزخونات قويتا دما ببزح دما حمومات فوس الله معلتي أزا قدام زيا سلازي بعد صوا وعب بالماد مصحف قدس سنبت لا تبهله تتقيسا أبنت كنا ندحر تخينا كابولين كاب حدشن كنرينا بعابي إجن عسرت تأزازات حنت خابنت أتوزلا معلت سنبت أخبر نمعلت سنبت قدست جيرك تحلوه ذكر أبزت ساعات معرف إسراف قد شو من تترينا نمعلت سنبت قدست جيرك تحلوه ذكر زيا قدستيا كنحلوه خمس لنا دما نقرنا مالتي سلازي أبكلا أب حدش جدان ونحن تخيلنا الأوراوان عرف 4 فقط شعته إنبقاريلنا نهزب أملاخ عرفت سنبت تنبيرات اللهم الله كمي إتأب عرفت أملاخ زاتوه كمت أملاخ كاب جبر عرفه نوسن كاب كل جبره كعرف يعرف إلي نقرنا مالتي إجزابير أملاخ كاب كل تجواراته زعرف الله علتنا عرفت معال سلازخونت سبد ما شدشت معالت عيو إذا شو عيت معالت زيا أنت خبر الله كعرف الله قداميت معالت بيتك شانا سنبتيا سلازي اتيا معالتي أدما اتانا عرفت معالتي اتا ناي سلام معالتي اتيا ناي بسرات معالتي نزا قداميت سنبت إلى تصوع بيتك شانا سنبت أيهودي إلى تصوع بيتك شانا أبزيا كان عرف إجزابير كان زعرفه نحنا لما كان عرف مور بسجا دخيمنا صنحنا بزعبا سجا خنحسب صنحنا بزعبا نفسنا نحسب الله علات يامو إجزابير أملاخ ناي نفس عرفتي إجزابير أملاخ ناي منفس عرفت خبرنا نا إجزابير سناي فؤاد يخون سلز خون أدما قدام سعور لا تسوي عدل قدام سعور دما بتكشنا نقدام سنبت ناي صوم علات غيرا أي نجارتنا سلزي إذا أدما بفولي نتي وعلتنا يقويتا نتي وعلتنا بتكشنا نمذكر بفولي تتسمع توعل علاتها سلازخونه سنابتي كتصوا ما يبلنن زبلنا بتكشانا تمرتي ابز علات زبصحي جن اذا قدام زيا تصوا سلازي بخوم دما بتكشانا انت لاتا قدام سعر الى تصوا بتدما نعرفت معلت سلازخونه دما قدام نعرفت معلت الى دما بتكشانا تصوا سلازخونه لب املاخ قدوس داويت ام مزمور داويت معرف 23 فقره 2 انت يلله إجزابير قاسايو زقولن يلن أبلو معشاقة يعلن نابز عرفو لماي يمرحني أبلو معشاقة يوعلني
إذا شخازيا إذا ستزيا دحري أب تاريخ كندري أخن في التنينا أبلو معشاخا يعلني نابز عرفوا لما يدما يمرحني دك سبات بفلاي إذا ماين تشاخان بفلاي إذا ستي أبز على تقدم ببزح تداقاقيما ببزح تاريخ الترأس لزغانت كان فقاد إكزابير كندريانينا بفولي إذا قدام زيا كابتن عصرت الإزازات سنبتي لا تتقيس زلا كم تقدس برهان عالم قدس باولوس ون سنبتي لتقوي عواز الله أبوصح نايبتكشان تاريخ كنريا خلنا حنت كابتن عصرت الإزازات يعني نتصوعنا لنا أملاخ دما زعرف الله كاب فطرتات فطيرو زعرف الله على يعني لنا سالسين ترينا أملاخ نقدم نمدحن أفكرس مقابر صحدر الله على ده عودنا أدم زتأتولك قال إجزابير استفدت من العلاتيا سلزخونه إجزابير أملاح كابسوني كسب عربي بفلاي سرعة بتكشان ننترينا كابوسا أنا إدي جمر كابوسا أنا جمركا فولي سرعة يزلو سلزخونه إذا علاتات ذي بدخام بصوم بسجدت قدس بتكشاننا أبزقنيا دحريت أتقبل أدم إتي زتأتولك قال تفتصمو نمبال كابتي غويتا زتزاربن ناي مسقل قالات حنتاي أتبل تفتصمت تبليا سلازي ناي دق ادم تسفا استفصمليمو نحنا دما كبزح ناي اغزابير املاخ زتاتولنا قال كفصملنا ناي اغزابير سناي فؤاد يخنلنا سلازي خونه اذا علت زيا املاخ بزح زحاممو زفوسل علاتيا اب مصحف قدس كم تقدمنا زتقنيا سنبت الى سلات تقيسا زلا انبر بزحات حموات زفوسل علاتيا سلازي خونه دما اغزابير املاخ اب بتكشنا حديرو خمهرنا كله اموداتنا عالم كل بجاء معلات مسقل تسقيلو ناي مدحان تغوارو بعلات عرب فصمي لهنا اب حدش مقابر اعرفو زو على اللون اذا علت مالت قدامت سنبت يا اب عمت حدا غزي اب سومنزي حمامه دما انت نغبر كقدام سعور انداتبهله تصوعن تخبرنا الله سعر زبلا قال كنرو خلنا اب سومنات كريستوس مانتانا يلو نستقبلوا سقاين مكران اند حسبنا نصومن بحزن نوعلون سلازخونه ايو سلاز قدام سعر استبهللا دما صيمنا وعلنا بزعبا اغزابير املاح بزعبا اتا زيت مو زيت حلف نفسنا ان حسبلو قنا كابسوني كسب قدام زلو ابزي بتكشانا كم تمرتنا بتكشانا قال زخالتا يزغبر علات عربي وعيلو علات عربي كنت نوح حبتك شان نصوم قدامي علات عربي اخفيلو كساب تنساء زصوم سبالو قال دما اخفيلو قدام دما مش صوم وعيلو اخفيلو ما بتكشان كيدو مولو ليت اوز حضر اكل دمالو دوبزحو قدسان ابوتاتنا غنتا ام زغبرو علات حاموس مسخفلو كساب قدام زقنيلو قال دما بعبي دما عربي مولو معلت وعيلهم قدام كوم وعيلهم قدام فارشنا ليتي تنسى غويتا ابز تبصرلو زخفلو دما لو سلازخونه نوح مدما اتا كنعرفلا اتا بسغا خنمغبلا زغبانا سنبت صيمنا ينوعلينا سلازخونه دما بزعبا سقلت بزعبا وعلتنا غويتا انذكرلا انستنتنلا معل سلازخونت بز دما صيمنا سل انوعل دما انتلنا قدام سعوري لا بتكشانا صويعتا سلازخونه قداميت سنبت اب كال غزي بدستان بمسغانان بزي مصام كتخبر كلا اب سومن زغن نحمامات مسقولن موتون اندازكرنا بمحزان بصومن صلوتن يا اتخبر يلنا ازخا كاب قدسان حوارات جميرو ان تتحازز مص قدس توفيت يلنا از دما حجب سد جمرو تبتكشان يكونن حج حدش مص تمرت يكونن انتي دا نبتكشان تمرتي نبيات بتنبيتهم حواريا بسبكوتهم استقبلناو اتحنت غزي نقدسان استوهبت امنت كسب نختل زهلنا سلازي ازي انغبرو زلنا بزعلت ازي انغبرو زلنا بزا قداميت سنبت ناي حواريات توفيتيو سلازخونه دما ازي حواريات برخ زحفصلو علات ازي حواريات برخ زرخبلو غزي نحنا دما خابز نخنسات فتاين غبر مالتي نزا قدام زي سعيرنا صيمنا نوعل مالتي እግዚአብሔር አምላክ ድማ ጾም ናይ ሐዋርያ ዝተቀበለ ጾምና خبلنا ناتو سناي فؤاد يخونلنا ስለዝኾነ ቤተክርስቲያንና ابزي ببزح كنت نغرنا انكلا كابسوني جميرا حساب عربي كم تستقصنايو بصوم بصلوتن سجدتن يحلفوا مؤمنا اب قصر بتكشان دما انت انا نغبر
እግዚአብሔር አምላኽ በመስቀሉ ሰላም ገበረ ኢልና እግዚአብሔር አምላኽ በትንሳኤው ብርሃን ሃበና እንዳበልና እንዝክረሉ ዕለት እዩ ተወሳኺ ልብ አምላኽ ዳዊት ኣብ መዝሙር 23 ፍቅዲ 2 እንታይልና ነይሩ ኣብ ልሙዕ ሻኻ የውዕለኒ ልሙዕ ሳዕሪ ልሙዕ ሰቲ ብፍላይ ኣብቲ ዝዓበናሉ ቦታ እንታይ ኢና ንርኢ ገና ሰብ ደቂሱ ከሎ ተስፋ አዳም ተፈጺሙ አዳም ድሕነቱ ተረጋጊጹ እግዚአብሔር አምላኽ ቃል ዝኣተወሉ ተፈጺሙ እንዳበሉ ካህናትን ዲያቆናትን ቃላዋድ ሒዞም ዳደወሉ ገዛ ኸይዶም እንታይ ዕድሉ ሰቲ ይዕድሉ እዛ ሰቲ እዚኣ እንድሕር ክንዝክራ ኽኢልና ኣብ ኦሪት ዘጸአት ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 7 ምዕራፍ 8 እዚ ዓብ ታሪኽ ናምን ኢና ንረክብ ናይ ኣቦና ኖህ ታሪኽ እዚ ታሪኽ እዚ እንድሕር ርኢናዮ ደቂ ሰባት ብዝገበርዎ ኣበሳ ደቂ ሰባት ብዝገበርዎ ሓጢአት እግዚአብሔር አምላኽ 40 መዓልትን 40 ለይትን ማይ ዝሃረመሉ ዕለት እዩ እዚ ማይ እዚ ግን ከምዚ ሕጂ እንሪኦ ዘለና ማይ ኣይኮነን ማይ ንጎህ ይጅምር ሰዓት 9 3 ተወዲኡ ድሕሪኡ ይሃፍፍ እዩ እዚ ማይ እዚ ግን እንታይ ኮይኑ ንደቂ ሰባት ዘጥፈአ ዘጽነተ እዩ ስለዝኾነ ድማ ቃል ኪዳን አቦታትና እንዝክረሉ ቃል ኪዳን አቦታትና ዝተወሃበሉ ቃል ኪዳን እዩ እግዚአብሔር አምላኽ አነ አምላኽ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ይብል ምሽ ነዚኦም ቃል አትይሎ እዘን ቃል እዚአን ግን መን አትይሉሎ ንአቦና ኖህ ድማ አትይሉሎ ምሳኻን ምዘርእኻን ካብ ኩሎም እንስሳታትን ኣንስተን ተባዕታይን ጌርካ ኣብዚ መርከብ እዚ እንታይ ግበር ኢልዎ ኣብዚ አትርፍ ንስኻን ዘርእኻን ኣብዚ ኹን እግዚአብሔር አምላኽ ማይ ምዘነበ እዚ ማይ እንታይ ብለና ን5 ወርሒ ኣውፀንሕ ብለና 5 ወርሒ ሙሉ ከይነፀፈ እዚ ንሕና ንሪኦ ማይ ከምቲ ማይቲ ብሕጅውን ኣይጎብሮን ኢሉ ቃል ኪዳን ዝኣተወሉ ንኣቦና ኖህ እዩ ብሕጅውን እግዚአብሔር አምላኽ ታይሉ እዚ ማይሲ ኣየዝንቦን እየ ብማይ ኣይህሲ ኣየጥፍእን ኢሉ ስለዝኾነ እዚ ማይ እንታይ እዩ ናይ ጥፍኣት ማይ ስለዝነበረ ን5 ወርሒ ዝቐፀለ ማይ እዩ በዚ ምኽንያት ድማ ድሕሪ 5 ወርሒ እግዚአብሔር አምላኽ ንኣቦና ኖህ በታ ስርሓያ ዝበሎ መርከብታ መርከብቲያ ቤተክርስትያንና ከም ትምህራና በታ ሓደ ዓብ ምሳሌ ዘለዎ ናይ ቤተክርስትያን ምሳሌ ናይ ድሕነትያ ስለዚ ሰብ ኣብ ቤተክርስትያን ኮይዱ ዝዕርፍ ኣብ ቤተክርስትያን ኮይዱ ዝዕቆብ ንሕና ብዝተፈላለየ ምኽንያት ኣብ ቤተክርስትያን ኣብ ጠፊእናሉ ኣብ ዝሃለና ብዝተኸኣለን ቤተክርስትያን መጽና ከዳዕርፍ ናይ እግዚአብሔር ሰናይ ፈቃድ ይኹነልና ቤተክርስትያን ናይ እግዚአብሔር ቤት ናይ እግዚአብሔር ዕረፍቲ ዝርከበላ ናይ እግዚአብሔር መጉበተ ዝርከበላ ስለዝኾነት እንኮ ናይ ድሕነትና እግዚአብሔር አምላኽ ድማ ኣንተ ቋሓቢለ እዝነይ ከፊተ ዝሰምዓላ ቤታ ስለዝበለና ኣብዛ ቤተክርስትያን እዚኣ ሓሊና ንእግዚአብሔር አምላኽ ከነመስግን ናይ እግዚአብሔር ሰናይ ፈቃድ ይኹነልና ስለዝኾነ ኣቦና ኖህ በተስተኣተወሉ ቃል እስከ መሬትሲ ቁሩብሲ ምዕረፍ ንረኽበላ ዶ ንኸውን ኢሉ ኳኹ ሰደደ እዩ ዝብለና እቲ ኳ ግን ብዝተለኣኾ ብኣጎራ ኣይተመለሰን ድሕሪኡ ንርግቢት ይሰዲዱ ርግቢት ምስ ሰደደ ድማ ከይዳ 0 ከም ዝተመለሰት እዩ ዝነገረና ከይዕረፈት እቲ ጥፍኣት እቲ ማይቲ እንታይ እዩ ደቂ ሰባት ዘይኮነስ እዛ ንእሽተይ ዑፉ እዚኣ ርግቢት ትረግፀሉ ቦታ እውን ኣይነበሮን ብሙሉእ እንታይ ኮይኑ ማይ ዕለቕለቐ እዩ ዝብለና ስለዝኾነ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሓኒ እቲ ማይቲ ናይ ዕረፍቲ ማይ ኣይነበረን ናይ ምንታይ ማይ ነይሩ ናይ ጥፍኣት ማይ ነይሩ ብኸመይ መፅዩ ብኣበሳና ብሓጢአትና ናይ ደቂ ሰባት ዝመፀ እዩ ስለዝኾነ በዚ ማይ እዚ ደጊመ ንህዝቢ እግዚአብሔር ኣየጥፍኦም ኢሉ ኣብ ምዕራፍ 9 ዘፍጥረት ንኣቦና ኖህ ቃል ኪዳን ዝኣተወሉ እግዚአብሔር አምላኽ እዩ ስለዝኾነ እዚ ማይ እዚ ናይ ዕረፍቲ ማይ ስለዝኾነ ብድሕሪ ኣቦና ኖህ ዝመፀ ማይ እንታይ እዩ ንሕና ብማይ ሓጢአትና እንድምሰሰሉ ረስሓትና እንድምሰሰሉ ስለዝኾነ እዚ ማይ እዚ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሓኒ ኢልና ተወሳኺ እቲ እዋን እቲ ኣዝዩ ከቢድ ከም ዝነበረ ክንርዳእ ዘኽእለና እንታይ እዩ ደቂ ሰባት ዘይኮነስ ኣዕዋፍ ከይተረፋ ምዕረፍ ዝስእናሉ ብኣበሳ ደቂ ሰባት እዩ ስለዚ ኩሉ ግዜ ዓለም እንስሳታት ብኣበሳ ደቂ ሰባት እውን ሽግር ከም ዝመጾም እንመሃረሉ ዓብ ምስጢር እዩ እግዚአብሔር አምላኽ ካብ ኩሉ ኣበሳ
አልዩ ናይ ጽድቂ ከምቲ ተፈጥሮና ከይተረፈ ንእግዚአብሔር ምውዳስን መስጋንን ስለቲ ኩሉ ዝገበረልና ንእግዚአብሔር ምውዳስ ክሳብ ዝኾነ ንእግዚአብሔር እንዳወደስና አቤቱ ክንነብር ናይ እግዚአብሔር ሰናይ ፈቃድ ይኹነልና ስለ ዝኾነ ናብ ልሙዕ ሸኻ ይመርሐኒ እዛ ርግቢት እዚኣ ከይዳ ሙሉ መዓልቲ ከይዳ ኾሊላ ሻኻ ሲኢና ኣብ ዝተመለሰትሉ ምዕረፍ ሲኢና ኣብ ዝተመለሰትሉ ኣቦና ነው ከም ዝተቀበላ ይነግረና ድሒሩ ጸኒሑ ድማ ሞሊሹ ሰደዳ እዛ ዓፉ እዚኣ በሪራ ከይዳ ድማ እንታይ ሰቲ ሒዛሉ መጸት ናይ ብስራት ሰቲ ናይ ብስራት ልምዕት ገረብ ሒዛሉ መጸት ይደብለና እዚኣ ድማ እንታይ ደቂ ሰባት ዝዕርፍሉ እግዚአብሔር አምላኽ ኣብ ደቂ ሰባት ዘውረዶ መግረፍቲ መቅጻዕቲ ወዲኡ ኢላ ዛ ርግቢት እዚኣ እንታይ ገይራ ንኣቦና ነው ኣበሲራቶ ድሕሪኡ ካብ መርከብ ወጽኦም ደቂ ሰባት ክነብሩሉ ዝኽእሉ ቦታ ዝተረኽበሉ ግዜ እዩ ስለዚ ኾነ እቲ መከራ ናይ ደቂ ሰባት ዝስዕር አምላኽ ብሓጺር ቁመት ብጸቢብ ደረት ዝመጸ አምላኽ እዚ ነገር እዚ ተፈጺሙ ደቂ አዳም ዝሕጎሰሉ ሞት ደቂ አዳም ዝውድአሉ ግዜ ሽግር ናይ ደቂ ሰባት ዝውድአሉ ግዜ በጽሒኡ ንምባል አቦታትና እንታይ ገሩ ሰት ተሸኪሞም ምስ ዲያቆናት ቃል አዋድ እንዳአወጁ ተስፋ አዳም ተፈጺሙ ይብለና ስለዚህ ና ቤተክርስቲያንና ክርስቲያን ተስፋ አይቆርጥን ይትብለና በብዙሕ ተስፋታት ኣብ ንቁረጸሉ ኣብ ዝተሸገርናሉ ግዜ ሞር ንሕና ድማ ነዚ ነገር እዚ ክንሪ እግዚአብሔር አምላኽ ድማ ዘይድንጎ አምላኽ ዝተዛረቦ ድማ ዘይርስዕ አምላኽ ምዃኑ ዘኪርና አቤቱን ምስ እግዚአብሔርን ክንነብር ህልውንኡ ድማ እንረጋግጸሉ ትምህርቲ እዩ ህልውና እግዚአብሔር ብዙሕ ሰባት ክጣራጠሩ ተረኸላኻ በዚ ግን እግዚአብሔር ከም ዘሎ እንነግረሉ እንመሃረሉ ትምህርቲ ብዓቢይ ባህቢው እዚ ትምህርቲ እዚ ቀዳም ስዑር ክንብል ኮለና እሰት እዚ ክንዝክር ኮለና እዛ ርግብ እዚኣ ክንዝክር ኮለና መሃልየ ዘሰሎሙን ብዝግባእ ትርጉሙ ዝተመሃርናሉ ትምህርቲ እዩ ስለዚ ኾነ እዛ ርግቢት እዚኣ ዘምፀታ ሰት ንሕና ድማ እግዚአብሔር አምላኽ ኣብ መስቀል ውዒሉ ብሓቂ ማት ዝኸበደ ዕለተ መስቀል እንዝከረሉ እንተልዩ ድማ ገብረ ሰላም በመስቀሉ ብቅዱስ መስቀሉ ሰላም ገበረ እንዳብልና አዳም አምላኹ ምስ አምላኹ ተዓረቀ ደቂ ሰባት ምስ አምላኽ ንዕረቀሉ ዕለት እዩ ዕለት እዚ እግዚአብሔር አምላኽ ኩሉ ግዜ ንሕና መንግስቱ ንምውራስ ክሳብ ዝተፈጠርና ንዕኡ ኸነ መስግን ክሳብ ዝተፈጠርና ምስ አምላኽ እንዕረቀሉ ዕለት እዩ ስለዚ ኾነ ኣነ ንስኹም ድማ ካብ እግዚአብሔር ብዝተፈላለየ ምኽንያት ጠፊእናሉ ኣብዛሃለና ናብ እግዚአብሔር ብዕርቂ ክንምለስ ናቱ ሰናይ ፈቃድ ይኹነልና ኣብ ዘመነኑ ርግቢ ኢልና ሕፀማይ አይሂ ነታግ ማይ ደምሲሰ ክትብል ናይ ብስራት ምልክት ቆጽሊ አውሊ ሒዛ ከም ዝተራአየት ንጻድቕ ነህውን ከም ዝሃበቶ ንሱ ድማ ተቀቢሉ ማይ አይሂ ካብ ምድሪ ሙግዳሉን ምድራቁን ከም ዝፍለጥ ነቶም ብዝተፈላለየ ምኽንያት ኣብ ጽድቅ ነው ካብቶም ካህናት አቦታትና ነት ዝዕድልዎ ናይ ብስራት ምልክት ይቅበሉ ኢልና በዝውን ብናይ ክርስቶስ በጀነት ማይ ኃጢአት ማይ መርገም ምጥኡ ይፍለጥ እዚ ትንሳኤን ምርአይ ዓብ ብስራት ስለዝኾኖም ከዓ ባህ ይብሎም ንርእሱ አኽሊል ሶክ ዶፊዩ ንዓለም አኽሊል ብርሃን መስቀል ክርስቶስ ንዘለዎም ጽኑዕ እምነት ንምግላጽ ከዓ ብናይ መስቀል ምልክት ጌርና ነተሰተታይ ንገብር ብናይ መስቀል ምልክት ጌርና እዚ ብፍላይ ድማ ኣብ ምዕራፍ 19 ኦሪት ዘፍጥረቱ ንረኽቦ ኢና ነቶም ናትካ ዘር ከድሕነልካ ኣብ ዝበሉ ንሎጥ ነቶም ናይ እግዚአብሔር ሰባት ከድሕነሉ እንታይ ግበር መስቀል ግበር ይብለና ምክንያቱ ሓይሊ መስቀል ነቶም ዝኣምኑ ናይ ድሕነት ምልክት ስለ ዝኾነ ናሃና ናይ ደቂ ሰባት ድማ እቲ መስቀልቲ ብዕለተ ዓርቢ ኣብ መስቀል ውዒሉ ናይ አዳም ተስፋ ዝፈጸመ እግዚአብሔር አምላኽ ናይ አዳም ኃጢአት ዝደምሰሰ ወሰጠጠ መጽሐፍተ ዕዳኦም ናይ አዳም ኃጢአት ናይ ደቂ ሰባት አበሳ እግዚአብሔር አምላኽ ኣብ መስቀል ተሰቂሉ ዝደምሰሶ ኃጢአቶም ደምሰሶ ይብለና ስለዚ ኾነ ክሳብ ኣብ መስቀሉ ውዒሉ ክሳብ ርእሱ ዝተገረፈሉ ኣነ ንስኹም ድማ ንዕኡ ንምዝካር እትሰቲ ኣብ ርእስና ኣሲርና ንውዕል ማለት እዩ ኣብ ኣፍልዳትና ድማ ብትእምርተ መስቀል ሰርሒና እንዝክረሉ ዕለት እዩ ስለዚ ኾነ ካብተን 10 ትእዛዛት መዓልቲ ሰንበት ኣኽብር መዓልቲ ሰንበት ቅድስቲ ጌርካ ክትሕልዋ ዘክር ዝበለ እግዚአብሔር አምላኽ ነዚኣ እንዳዘከርና ብሓቂ ድማ በቲ ናይ ቤተክርስቲያንና ትምህርቲ
ትንሣኤከ ለለአመነ ብርሃነ ከፈኑ ዲበነ ነቶም ትንሣኤ ኸዝኣመና ብርሃን ካፈኑ ናባና ኢላ ቤተክርስቲያንና ትስክሮ ልዕለ ስለዝኾነ ንኹላህና ህዝበ ክርስቲያን ማቅርሕ ሳውዲ ዓመት ክገብረልና ናይ እግዚአብሔር ሰናይ ፈቃድ ይኹነልና እግዚአብሔር አምላክ ንዘውደቆ ቃል ድማ በአፍቲ ጓን መልአክት ገይሩ ክእርመለይ ናይ እግዚአብሔር ሰናይ ፈቃድ ይኹነልና ርሕ ሳውዲ ዓመት ክገብረልና አሜን